عزيزتي البنوتة اللي عمرك 15 سنة، ايش تاكلين؟ قد ايه عمرك؟ عمري 8 سنوات. بس اريد افتهم شنو تاكلين؟ صدرك اكبر من راسي. أقول لهم مشكورين، ما قصرتوا، شكرا وايد. Racing to the past, so keep pushing forward. Don't stop, don't quit, you just keep going. We can party, party right here, right now. Tomorrow's too late, just live in the moment. مستحيل، ايش تاكلون؟ اوف يا الله الله. يا عربي يطلع لي ديود صيحة للترك. هاي حيل قوية.